ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 4-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە جۈمە. ۋەزىيەت سىياسەتنىڭ ۋەزىيىتى ئەمەس، بەلكى ھازىرقى ئامېرىكىدا ۋىرۇس ئاپىتى. بۈگۈن ئەتىگەن سائەت 7دىن 2 مىنۇت ئۆتكەندە، CNN ئامېرىكىنىڭ ئىسىملىق تېلېۋىزىيەسىنىڭ ئوڭ بۇرجىكىدە مۇنداق مەلۇمات بېرىلدى. ئومۇميۈزلۈك يۇقۇملانغانلار 245 مىڭ. ۋىرۇس بىلەن ۋاپات بولغانلار 6 مىڭ نەپەر. دۇنيادىن ئېيتقاندا، 1 مىليون 26 مىڭ 900. ۋىرۇس بىلەن دۇنيا بويىچە ۋاپات بولغانلار 53 مىڭ 900 نەپەر. ۋە ھازىرقى ۋىرۇسنىڭ ۋەزىيىتى، ۋەتەنداشلار، ھازىر بىزنىڭ چاچ ساقاللىرىمىزمۇ ئۆسۈپ كەتتى، ئۇمۇ بىر. سىلەرمۇ ئۆيدىن چىقالمىدىڭىز، بىزمۇ ئۆيدىن چىقالمىدۇق. ئەمدى بۇ خىل بىر خىل چارە سۈپىتىدە پىرېزىدېنت ترامپ 4-ئاينىڭ 30-كۈنىگىچە ئارىلىق ساقلاش، ئىجتىمائىي ئالاقىلاردا ئارىلىق ساقلاشنى تەكىتلىدى. شۇ بويىچە، شۇ سىياسەت بويىچە ھازىر ئۆيدە ئولتۇرۇپ سىلەر ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەۋاتىمەن. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە مۇنداق. بىرىنچى، جۇڭگونىڭ ئىقتىسادى سىستېمىلىق توختاپ قالدى. ھەقىقىي كىرىزىس يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 2-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ئىقتىسادى خىتاي ۋىرۇسىنىڭ زەربىسىگە ئۇچرىدى. سەلبىي تەرەپلەر تېخىمۇ ئاشكارىلىنىشقا، گەۋدىلىنىشكە باشلىدى. چەت ئەل شىركەتلىرى ھەقىقىي كىرىزىس 4-ئايدا ئاشكارىلىنىدۇ دېيىشتى. بۇ قېتىمقى كىرىزىس ئىقتىسادنىڭ سىستېمىلىق توختاپ قالغانلىقى، جۇڭگو بۇ يىل مىللىي دارامەتنىڭ نىشانىنى بەلگىلىيەلمەيدىغان ھالغا چۈشۈرۈپ قويغانلىقىدۇر. ئوخشاشلا بىر ۋاقىتتا، جۇڭگو ئىقتىسادىدا تاشقى دۇنيانىڭ ئېھتىياجى تۆۋەنلەۋاتىدۇ. مال زاكاز قىلىش ئەمەلدىن قالدۇرۇلۇپ، ئىككىنچى قېتىملىق زەربە يېتىپ كەلدى. جۇڭگونىڭ ئالاقىدار مەتبۇئاتى جىڭجۈەن گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: شېنجېندا تاشقى سودا بىلەن شۇغۇللىنىدىغان بىر شىركەتنىڭ خوجايىنى، مەلۇم شىركەتنىڭ خوجايىنى مۇنداق دېدى: ھازىر ئالدىمىزدىكى يىللاردا جۇغلىنىپ قالغان زاكاز ماللارنى ئىشلىتىۋاتىمىز. ھازىر ئالدىمىزدىكى يىللاردا جۇغلىنىپ قالغان زاكاز ماللارغا ئىشلەۋاتىمىز. بۇ ئىشلارنى 4-ئايغىچە قىلىپ بولىمىز، تاماملايمىز. 4-ئايدىن كېيىن زاكاز يوق، توختاپ قالىمىز. دۇڭۋەن، گۇاڭجۇدا دۇڭۋەن رايونىدا تاشقى سودا بىلەن شۇغۇللىنىدىغان بىر خوجايىن مۇنداق دېدى: مەن تۇرۇۋاتقان سانائەت رايونى بىر نەچچە زاۋۇت 4-ئايدىن باشلاپ ئىشچىلارنى دەم ئېلىشقا قويۇپ بېرىشكە تەييارلىنىۋاتىدۇ. چۈنكى بۇ زاۋۇتلارغا زاكاز يوق، مال زاكاز قىلىش يوق. ھەقىقىي كىرىزىس 4-ئايدا ئوتتۇرىغا چىقىدۇ. 2-، 3-ئايدا قىلىدىغان ئىش بار ئىدى. چۈنكى زاكاز بار ئىدى. گۇاڭدۇڭدا مەلۇم تاشقى سودا شىركىتى ئامېرىكا ۋە ياۋروپا دۆلەتلىرىگە كىيىم-كېچەك ئىشلەپچىقىرىشتا ھەمكارلىشىپ ئىشلىگەن شىركەتنىڭ بىرسى ئىدى. 2-ئايدا ۋىرۇس ئاپىتى جۇڭگودا كەسكىنلەشتى. لېكىن ئامېرىكا، ياۋروپادىن كېلىدىغان زاكاز قىلغۇچىلار نورمال كېلىپ تۇرغان ئىدى. مال زاكاز قىلغۇچىلار نورمال كېلىپ تۇرغان ئىدى. ئىشچىلارنىڭ خىزمىتىنى ئەسلىگە كەلتۈرۈش بىر چوڭ قىيىنچىلىق ئىدى. لېكىن 3-ئاينىڭ ئوتتۇرىلىرىغا كەلگەندە، ئامېرىكا، ياۋروپادا ۋىرۇس ئاپىتى تارقىلىپ، يۇقىرىقى زاۋۇتلارنىڭ ئىشلەپچىقىرىش ۋەزىيىتى تۆۋەنلەپ كەتتى. بىر تەرەپتىن، ئامېرىكا، ياۋروپا دۆلەتلىرى خېرىدارلىرى مال زاكاز قىلىشنى مەركەزلەشتۈرۈپ بىكار قىلدى. ھەتتا بەزى خېرىدارلار تۈنۈگۈنلەتىن مال زاكاز قىلىشقا ھەيدەكچىلىك قىلغان بولسا، بۈگۈنلەتىن مال زاكاز قىلىشنى ئەمەلدىن قالدۇردى. يەنە بىر تەرەپتىن مال زاكاز قىلىش بىكار قىلىنمىسىمۇ، لېكىن بۇنىڭغا زاكاز قىلىشقا تۆلەيدىغان پۇلنىڭ قەرەلى دەۋرىيلىك ئۇزارتىلدى. بەزىلىرى، مەسىلەن، 10 كۈن ئىچىدە تاپشۇرىدىغان پۇلنى 100 كۈن ئىچىدە تاپشۇرۇشقا ئۆزگەرتتى. نەتىجىدە شىركەتلەرنىڭ نەق پۇل ئوبوروتى قىيىنچىلىق ئۈستىگە قىيىنچىلىق كەلتۈردى. جۇڭگو خەلق ئۇنىۋېرسىتېتىنىڭ مۇئاۋىن مۇدىرى ليۇ يۈەنچۈن 3-ئاينىڭ 30-كۈنى مەتبۇئاتقا مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى كىرىزىس ئەنئەنىۋى پۇل مۇئامىلە كىرىزىسى ۋە ئىقتىسادىي كىرىزىس كاتېگورىيەسىدىن ھالقىپ چىقىپ كەتتى. دەرىجىدىن تاشقىرى، تاشقىرىدىن زەربە بېرىش ئىقتىساد سىستېمىسىدا ناھايىتى جىددىي داۋالغۇش كەلتۈرۈپ چىقاردى. كۆپچىلىك كۆرۈپ تۇرۇپتۇكى، بىرىنچى، تەمىنلەش جەھەتتىن زىيان-زەخمەت، ئىككىنچى، ئېھتىياجنىڭ جىددىي ئازىيىپ كېتىشى بولۇپ ئىپادىلەندى. ئەڭ مۇھىم، تەمىنلەش بىلەن ئېھتىياج ئوتتۇرىسىدا جىددىي قىسقىراش يۈز بېرىش جەريانى كىشىلەرنىڭ ۋابا، يەنى ۋىرۇس ئۆلۈم تەھدىتىگە دۇچ كېلىشى، ۋىرۇس تارقىلىشىنىڭ مۇقىمسىزلىقى ۋە ئىقتىسادنىڭ ئىشلەپچىقىرىش جەريانىنىڭ ئىشلەپچىقىرىش خاراكتېرلىك مۇقىمسىزلىقى دەرىجىدىن تاشقىرى قورقۇش، ۋەھىمە پەيدا قىلدى. بۇ خىل قورقۇش ۋە ۋەھىمە كۆپچىلىكنىڭ سودىلىشىش شەكىللىرىدۇر ۋە ھەرىكەت ئىقتىسادىي پائالىيەت شەكىللىرىدە تۈپلۈك، يەنى غەيرىي بىر ئۆزگىرىش پەيدا قىلدى. بۇ لېكسىيەدە بىز سىلەرگە ۋەتەنداشلار نۆۋەتتىكى جۇڭگو ئىقتىسادىنىڭ ئەھۋالى نېمە، مۇشۇنداق كۈنلەردە ئەھۋالى نېمە دېگەن سوئال توغرىسىدا تەييارلانغان لېكسىيە ۋەتەنداشلارغا تاپشۇردۇق. ئەمدى تۆۋەندە ئەنگلىيەلىك سىياسىيون چارلىز بولگېرنىڭ يېزىپ قالدۇرغان ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىدىن لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداش.